لله الحمد لله وحده اللهم صل وسلم على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون اپنے ہی گھر میں مثل مہمان رہتا ہوں اپنے ہی گھر میں مثل مہمان رہتا ہوں مل جائے کوئی تو تیری ہی بات کہتا ہوں میں بہت دور ہوں تو میرے قریب ہے نحن اقرب الیہ من حبل الورید ہے منگتا ہوں تیرا تو میرا مجیب ہے دریائے محبت میں ہر وقت بہتا ہوں میرا ایمان کامل میرا یقین کامل سہم نبی نے دیا ہے دین کامل ہادی دو جہاں ان کا آئین کامل سہم نبی کی خاطر صبر جو علم سہتا ہوں دنیا و اہل دنیا سے اکتا گیا ہوں مولا خطائیں بے حساب لے کر بس آ گیا ہوں مولا سن کے عذاب تیرے گھبرا گیا ہوں مولا بندہ ہوں تیرا تیرے ہی در پہ رہتا ہوں ہمہ قسندی حمد و ثنا اللہ جل جلالہ عز اسمہ جل ذکرہ ولا الہ غیرہ دی پاک ذات واسطے خاطر ہے بے شمار لا تعداد ان گنت درود و سلام امام الانبیاء سید الاولین والآخرین امام اعظم قائد اعظم رہبر اعظم مفکر اعظم مدبر اعظم امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ رسول معظم نبی محترم اعلی حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تجبہ مقدشہ متخرہ معزز واسخہ سے محترم سامعین معزز حاضرین اللہ جل شانہ دا جس قدر بھی شکر ادا کرو اتنا ہی کم ہے خالق کائنات نے مالک کائنات نے مصروفیت دے باوجود ساری رات اپنے اللہ دا قرآن اور محبوب پیغمبر دا فرمان سن واسطے اس کروڑ بازار اندر جمع فرمائے اللہ تعالیٰ صبرہ دی حاضری تشریف آوری اپنے رضا رحمت نال قبول فرمائے ساری رات بھی چکی ہے میرے تو قبل میری جماعت جید علماء کرام و خطبہ اعدام و شعراء کرام اور میری جماعت دی عظیم مفکرین مدرسین مبلغین نے اپنے اپنے خیالات اظہار فرمائے ہیں تو میرے ذمے جو ساتھیے نے موضوع لگایا اشتہارات دے ذریعے تسی مشاہدہ فرما چکے ہو وہ ہے قبر کی پہلی رات تو میں انشاءاللہ الرحمن ساتھیوں دے حکم فرمان دے مطابق اشتہار دے موضوع نال وفا کروں گا اور میں انشاءاللہ کوشش کروں گا کہ میری زبان وچوں کوئی ایسا جملہ نہ نکلے جس کا مینوں فائدہ نہ ہوئے یا توہانوں فائدہ نہ ہوئے لمبا چوڑا میں سفر کیتا ہے ساری رات ویٹ کیتا ہے انتظار کیتا ہے میرے آن دا بیٹھن دا کو مقصد ہے تسی اپنا قیمتی ٹائم نکال کے نیت قربان کر کے تشریف فرما ہو تو ہاڑے بیٹھن دا تشریف لے آن دا ٹائم دین دا جاگن دا کا مقصد ہے بڑے ہی اختصار دے نال قرآن و سنت دی روشنی دے اندر کچھ بتا تسا حضرات خدمت دے اندر گوش گزار کرن دی شہادت حاصل کرا سارے مل کے دعا فرماؤ اللہ شرح صدر فرمائے عبادت اور نیکی سمجھ کے اللہ کچھ بیان کرن دی توفیق عطا فرمائے جو میں سبق سناوا تسی سماعت فرماؤ اللہ جل شانہ میرے سمیت تمام احباب پوری زندگی عمل کرن دی توفیق عطا فرمائے
بالخصوص بالخصوص میں یہ دعا کرنا اللہ تعالیٰ میں اور تسانو آخرت دی تیاری دی توفیق عطا فرمائے اللہ زندگی شان والی ایمان والی اور موت بھی اللہ ایمان والی نصیب فرمائے حضرات آج امت مسلمہ جن حالات و دوچارے مسلمان جس قدر پریشان خار ذلیل رسوا پھر ملت نوجوان بھی پریشان ہے میرا بزرگ ماں بہن بیٹی بھی پریشان ہے بہت زیادہ وجوہات نے مسلمانہ دی پریشانی دی بہت زیادہ اسباب نے حضرات میں ٹائم دی قلت پیشرا در بات مختصر اور شارٹ کٹ کرا میرے علماء کرام و مشائخ اعظم اسیدی زینت بنے ہوئے حضرات صحیح ابو داؤد اندر روایت موجود ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا صحابہ بے امت اس طرح دے حالات پیدا ہو جائیں گے اس طرح دے غیر ذمہ دار اور نقل قسم دے لوگ پیدا ہو جائیں گے آقا علیہ الصلات والتسلیم نے اپنی نبوت والی پاکیزہ زبان وچ تکلم فرمایا صحابہ جس طرح بھوکا آدمی دسترخوان تے ٹٹ کے پیدا کردا ہے بھوکھا بندہ کھانے دا نقصان کردا ہے روٹیاں دا نقصان کردا ہے اناج دا نقصان کردا ہے نبی علیہ کی صلوات و سلام نے فرمایا صحابہ اسی طرح ہی غیر مسلم مسلمانہ تے چڑھ دوڑن گے مسلمانہ دا جانی مالی معاشی نقصان ہوئے گا حضرات نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں کونے دے تاجدار دے سامنے صحابہ نے سوال کیتا پیارے آقا کیا مسلمانہ دی تعداد کم ہوئے گی آقا کے مسلمانہ دے افراد تھوڑے ہون گے آقا کیا مسلمان اپنا دفاع نہیں کر سکن گے آقا جی کیا مسلمان اپنا بچاؤ اور تحفظ نہیں کر سکن گے حضرات نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ نہیں نہیں مسلمانہ دی تعداد بہت زیادہ افراد بہت زیادہ مال و زر دے اعتبار نال وسائل ٹیکنالوجی اور اسلحہ دے اعتبار نال مسلمان مضبوط ہون گے آقا پھر وجہ کی ہوئے گی حضرات نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ مسلمانہ دے اندر ایک بیماری پیدا ہو جائے گی جنوں وہن آکھیا جاندا ہے آقا وہن کس بیماری دا نام ہے نبی علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا حب الدنیا و کراہیت الموت اے صحابہ لوگا دا دنیا رل پیار ہو جائے گا مرنا یاد نہیں رہ جائے گا لوگا دا دنیا رل محب دنیا رل پیار لوگ دنیا دی رگینی در مست ہو جان گے مال و زر نال پیار دولت نال پیار گاڑی بنگلہ کوٹھی نال پیار اپنے جاب اور اپنے بزنس نال پیار دنیا رل پیار ہوئے گا موت کو نفرت ہوئے گی موت دی تیاری نہیں قبر دی تیاری نہیں مال کے کائنات سامنے پیش ہونا یاد نہیں ہوئے گا میرے آقا دا فرمان صحابہ موت نو بھول جانے دا نتیجہ قبر نو بھول جانے دا نتیجہ مال کے کائنات سامنے کھڑا ہونا ان حالات و واقعات نو بھول جانے دا نتیجہ اس دنیا نال پیار کرنے دا نتیجہ اللہ ذلیل کر دیں گے اللہ خار کر دیں گے اور جگہ جگہ دیا ٹھوکرا کھان تے مال کے کائنات مجبور کر دیں گے اور بھائیو آؤ میں پیغام دینا چاہنا اگر عزت دی زندگی گزارنا چاہتے ہو اگر کامیابی دی زندگی گزارنا چاہتے ہو اگر دنیا آخر دن سرخرو ہونا چاہتے ہو اپنی آخرت دی تیاری کرو موت دی فکر کرو قبر دی فکر کرو موت نے بھی آنا ہی آنا ہے اور قبر اندر جانا بھی جانا ہے حضرات ایک قبر دی پہلی رات کو معمولی مضمون نہیں حضرات اس قبر دی پہلی رات اگر میں تفصیلا بیان کرا اور پہلی تو بات ہے میں بیان کر ہی نہیں سکتا اس قدر ایسا موضوع ہے حضرات قبر دا نام سن کے میرے محبوب پیغمبر دے صحابہ دے رونگٹے کھڑے ہو جایا کر دے جامعہ ترمذی اندر روایت موجود ہے حضرات محبوب پیغمبر دے دور دماغ سیدنا پیار عثمان بن عفان سب کے حضر رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ ورضا حضرات میں پیارے عثمان سنورین رضی اللہ عنہ ورضا دی سیرت تجبہ دی بات کرا میرے علماء میں شیخ تشریف فرمانے میں ایک معلم سبیان ہونے دے سیت میں بات رد کر رہے ہیں حضرات پیارے عثمان بن عفان رضی اللہ عنہ ورضا جدو قبر دا نام آندا قبر تے کھڑے ہوندے یا قبر سانوی جو گزریا کر دے میرے پیارے عثمان ٹھٹ کے رویا کر دے حضرات کھل کے رویا کر دے اس قدر آنسو بہایا کر دے میرے پیارے عثمان بن عفان رضی اللہ عنہ رضا دی داڑی مبارک آنسو نال تر بتر ہو جایا کر دی داڑی بھیگ جایا کر اس قدر رویا کر دے کسی نے سوال کر لیا عثمان جہنم دا تذکرہ ہوندا پریشان نہیں ہوندے پیارے عثمان پل سرات دا تذکرہ ہوندا پریشان نہیں ہوندے پیارے عثمان تو سادے سامنے حساب و کتاب دا تذکرہ ہوندا پریشان نہیں ہوندے اے پیارے عثمان
رضی اللہ عنہ وردہ جدو قبر دا نام سن دیو وہ تو رونا شروع کر دین دیو حضرات میں کسی معمولی شخصیت دی بات نہیں کر رہا میں کسی عام آدمی دی بات نہیں کر رہا جنت یا اس سمان ہے میرے آنکھا دا دورہ دماد اس سمان ہے حضرات بیسی مرتبہ محبوب پیغمبر دی زبان تجبہ ویچو جنتی بشارت لینے والے پیار اس سمان بن عفان نے رضی اللہ عنہ وردہ ساڑی کی حالت دینا دے گناہ نے راتا دے گناہ نے ظاہر و باطن صغیرہ تے کبیرہ گناہ اور ٹسٹ مسنی ہندے اور باتا بڑی عجیب و غریب کرنے فلان بھی گناہ کردہ جے میں کر لنگا تکیری بات فلان بھی گناہ کردہ جے میرے کل ہو جائے گا تکیری قیامت ٹوٹ جائے گی فلان بھی اللہ دینا فرمانی کردہ ہے اگر میں کر لنگا تکی ہو جائے گا حضرت فلان بخشیا گیا تے میں بھی بخشیا جاؤں گا فلان جنت مل گی تے میں بھی جنت اندر ٹوٹ جاؤں گا اس طرح دیا باتا نہ کریا کر آقا دی صحابہ دی سیرت نہ پڑھیا کر او طرح پیار نہ سننا امام الانبیاء جناب محمد رسول اللہ پھر کہہ دیو میں کوئی غیر شریع حرکت نہیں کروانا چاہتا نہ ہی ماں مناسب سمجھنا میں تو اڑے قیمتی ٹائم دے احساس کرنا تو اڑی نیند خیال ہے اور بالخصوص جرا تو اڑائی پروگرام ایدہ بھی بڑا خیال ہے میں دعا کرنا اللہ آجدہ اے بیٹھنا تے جاگنا سننا سنانا پر ارد و رحمتنا القبول فرمائے کہیں ایسا نہ ہو جائے قیامت دا دین ہوئے اور اعلان ہو جائے آمیلت الناصبہ تسلہ نارن حامیہ اللہ اے جاگنا آنا جانا زائع نہ کر دینا الہی اپنے رضا رحمتنا القبول فرما حضرات میری زبان تے بار بار آقا دا پاک نام آئے گا محبت اور پیار دا تقاضا کہ نبی دا نام نام اس میں گرامی سن کے محبت را درود پاک پڑھنا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا پیارے عثمان بن عفان رضی اللہ عنہ وردائے صحابہ نے سوال کر لیا عثمان قبر دنام سن کے اتنا کیوں رویا کر دے آنسو بہایا کر دے حضرات توجہ کرنا پیارے عثمان بن عفان رضی اللہ عنہ وردائے بیان کر دنے کے لوگوں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبانے تجبہ بھی جو میں سماد کیتا ہے برے آقا علیہ السلام فرمان دے سن ان القبر توجہ کرنا ان القبر اول منزل منازل آخر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتنے صحابہ ایک قبر آخر دی مندلہ جو پہلی مندل ڈر جا قبر اندر جانا ہی جانا ہے قبر اندر جانا ہی جانا ہے میرے سونیا قبر نو یاد رکھیا کر قبر دے گڑے نو یاد رکھیا کر حضرات سنو صحیح مسند احمد ابن ماجہ دی صحیح حدیث تجبہ پیارے برا بن عازب رضی اللہ عنہ وردہ بیان کر دینے حضرات را حدیث نو تیار نہ سننا تو ان اس نتیجے دے پچھاوا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک صحابی دی نماز جنازہ ادا فرمائی صحابی دی نماز جنازہ ادا کی دی گئی صحابی دے جسم پاک ان قبرستان اندر پہنچایا گیا حضرات رات تیانہ سماعت فرمانا پیارے برا بن عازب بیان کر دینے رضی اللہ تعالیٰ مرد اجے قبر تیار نہیں ہوئی صحابہ انتدار دی اندر کونین دے تاج دار بھی انتدار دی اندر اللہ دے پاک پیغمبر جنازہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قبر دی ایک ساڑ تے تشریف فرمانے آقا انتدار پہ کر دینے صحابہ بھی انتدار پہ کر دینے قبر تیار ہوئے گی صحابی نے قبر اندر اتاریا جائے گا مٹی پا دیتی جائے گی دعا کر دیتی جائے گی اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا ایک ساڑ تے تشریف فرمانے لوریہ درہ تیار نہ سنی بریا آقا علیہ السلام اور سر پاکروں جھکایا ہوئے میرے آقا نے نیویاں پائیاں ہوئیاں آقا زاروں کے تار روئی جا رہے نے آقا زاروں کے تار روئی جان دینے وہ دن رات اللہ دیئے نہ فرمانیاں کرنے والے آئے میرا ایمان ہے لوگوں میرا ایمان ہے میں اپنے مسلک دا ترجمان آئے حضرات میں محبوب پیغمبر دی حدیث سے چوکی دار آئے لوگ توجہ رہا پیار نہ سماعت کرنا میرے محبوب پیغمبر دی سیرت تجبہ نبی دا کوئی گو
گناہ نہیں کوئی غلطی نہیں کوئی قصور نہیں کوئی جرم نہیں میرے آقا دی زندگی دی کوئی مسٹیک نہیں حضرات غلطی کرنا گناہ کرنا جرم کرنا تو بڑی دور دی بات ہے میں کعبہ دے رب دی عصمت نو گواہ بنا کے کہنا چاہنا میرے آقا دی دل پاک اندر اللہ دے نہ فرمانی دا کدی خیال تک بھی نہیں آیا میرے آقا دی اتنی پیاری صاف ستری افضل و اعلیٰ زندگی ہے نبی دا بچپن پا کے لڑکپن پا کے جوانی پا کے بڑھاپا پا کے نبی دی جلوت اعلیٰ خلوت اعلیٰ سیرت اعلیٰ صورت اعلیٰ آقا دی ذات اعلیٰ بات اعلیٰ ہستی اعلیٰ بستی اعلیٰ میرے آقا دی گفتگو اعلیٰ جستجو اعلیٰ حضرات میرے محبوب پیغمبر دا بیان اعلیٰ اتقان اعلیٰ عرفان اعلیٰ میرے آقا دا نام اعلیٰ کلام اعلیٰ میرے محبوب پیغمبر دا کام اعلیٰ حضرات افضل اعلیٰ نبی دی سیرت دی بات کر رہا سیرت دے جلسے سننے والا سنو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سر جھکایا ہو یا آقا زاروں کے تار روئی جان دینے حضرات صحیح حدیث تجبہ آقا اتنا روندینے لوگ رونے دی وجہ تو آنسو بہانے دی وجہ تو میرے آقا اللہ اکبر کا بھی رہے اتنے آنسو بہا رہنے کہ نیچے والی مٹی بھی تر بتر ہو گئی ہے آقا دا آنسو والا پاک پانی مٹی تک بھی پہنچ گیا ہے اللہ اکبر کا بھی رہا صحابی دی نظر پہ گئی اگے بڑے عرض کی تھی پیارے آقا آنسوں کیوں آئے نے آقا دی پریشانی کیوں بن گئی آقا دی کیوں پریشان ہوئے آنسوں کیوں آئے نے حضرات میرے آقا دا جواب پلے بن کے لے جانا زائع نادی سے تجربہ نو کرنا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں صحابہ تسی جان دینی اس قبر دے گھڑے نے محمد نو رون تے مجبور کر چھڑے آئے قبر دیاں طریقیاں یاد آئیاں قبر دی جنت یاد آئی قبر دی اندھیری رات یاد آئی قبر دی تنہائی یاد آئی ہے اللہ اکبر کبیرہ تے نال میرے آقا کی فرماتے ہیں یا اخوانی لمثلی ھذا فاعد اے صحابہ اس قبر واسطے تیاری کر لو قبر واسطے تیاری کر لو ایتھے سدا نہیں بیٹھے رہنا تو ایتھے سدا نہیں بیٹھے رہنا تو اگے بس بیگانے پہنا تو میں ایک سیدھی جی گل کردے ہاں گل تانوں سمجھ آ جائے گی میرے بزرگ بھی تشریف رکھدے نے میرے نوجوان ساتھی تشریف فرمانے حضرات ایک عام سادہ جی بات ہے اللہ اکبر کبیرہ بندہ دنیا تے آیا تے کلا تے ننگا تے ہتھوں بولے ہی نہیں ہے نا آیا کلا آیا ننگا اور آیا ہاتھوں خالی کئی گو خدمت گزار مل گئے حضرات آیا اکیلا ننگا ہاتھوں خالی آیا خدمت گزار مل گئے برادری خاندان مل گیا حضرات سب کچھ مل گیا ماں دا پیار مل گیا ماں دی ممتا مل گئی محبت مل گئی بھنا دا پیار مل گیا لوریاں مل گئیاں بھائیاں دیا مبارکہ مل گیا باپ دی محنت مزدوری مشقت برداشت کر کے نخرے سوٹ بوٹ پورے کر رہے ہیں حضرات آیا کلا ننگا ہاتھوں خالی آیا کئی خدمت گزار ملے اور سونے کدی اپنے سفر آخرت تو یاد کریا کر دنیا تو جانا ہے پھر کلا پھر ننگا شاید کفن دا ٹکڑا بھی نصیب ہوئے کی نہ ہوئے جاؤ طریق پڑھ کے دیکھو بڑے بڑے دنیا والے سادو سمان والے مالو متا والے حضرات دنیا دی ریل پیل اندر زندگی گزارنے والے بڑے بڑے لوگ دنیا تو گئے جان لگے اپنے مال وچ کفن دا ٹکڑا بھی نصیب نہ ہویا کئیاں رو درندے چیر پھاڑ کے کھا گئے اور کئی پانی دیاں لہراں دی نظر ہو گئے ہائے اللہ یہ زلزلے دا شکار ہو گئے اللہ اکبر کبیرہ سونیا ڈر جا جانا دنیا تو پھر کلا پھر ننگا پھر ہتھوں خالی جانا ہے اور زندگی ایویں دی گزار جا قبر اندر جائیں اور اگے خدمت گزار موجود ہو زندگی ایویں دی گزار جا میں کہنا ایتھے سدا نہیں بیٹھے رہنا تو اگے بس بیگانے پہنا تو تیری ذات کسے نہ پوچھنی ہے اوتھے عزتاں نے کو کار دیاں اے سن گلاں رب جبار دیاں جے سنیے تے دل نو ٹھار دیاں اللہ اکبر کبیرے کبیلا آنا ہی
ਆਣ ਹੈ ਬੜਿਆਂ ਬੜਿਆਂ ਤੇ ਵੇਲਾ ਆ ਗਿਆ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਛੱਡ ਇੱਥੇ ਸਭ ਕੁਛ ਜਾਵੇਗਾ ਗੱਲ ਕਫਨੀ ਦੋ ਗੱਲ ਪਾਵੇਗਾ ਇਹ ਤੇਰਾ ਮਾਲ ਕਮਾਇਆ ਰਹਿ ਜਾਣਾ ਅੱਗੇ ਨਿੱਕੀਆਂ ਕੰਮ ਸੰਵਾਰ ਦੀਆਂ ਸੁਣ ਗੱਲਾਂ ਰੱਬ ਜਬਾਰ ਦੀਆਂ ਜੇ ਸੁਣੀਏ ਤੇ ਦਿਲ ਨੂੰ ਠਾਰ ਦੀਆਂ ਇਹੋ ਨਾ ਚੰਗੇ ਅਮਲ ਕਮਾਵੀ ਤੂੰ ਅੱਲਾ ਤੌਫੀਕ ਦੇ ਦੇ ਆਮੀਨ ਕਹਿ ਦਿਓ ਅੱਲਾ ਚੰਗੇ ਕੰਮ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ ਹੁਣ ਚੰਗੇ ਅਮਲ ਕਮਾਵੀ ਤੂੰ ਕਰ ਰਾਜ਼ੀ ਰੱਬ ਨੂੰ ਜਾਵੀ ਤੂੰ ਕਰ ਤੌਬਾ ਜਲਦੀ ਸਜਣਾ ਤੂੰ ਹੁਣ ਰਹਿਮਤਾਂ ਪਰਵਰ ਦੀ ਗਾਰ ਦੀਆਂ ਤਾਹਿਰ ਜੋ ਰੱਬ ਤੋਂ ਡਰਦਾ ਏ ਪੰਜੇ ਵਕਤ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜਦਾ ਏ ਉਹ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ ਜਾਵੇਗਾ ਕਰੇ ਮੌਜਾ ਸਦਾ ਬਹਾਰ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲੋਗੋ ਇਹ ਕਬਰ ਆਖਰਤ ਦੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਚ ਪਹਿਲੀ ਮੰਜ਼ਲ ਆਖਰਤ ਦੀਆਂ ਚੈੱਕ ਪੋਸਟਾਂ ਵਿੱਚ ਪਹਿਲੀ ਚੈੱਕ ਪੋਸਟ ਆਖਰਤ ਦੇ ਨਾਕੇ ਵਿੱਚੋਂ ਪਹਿਲਾ ਨਾਕਾ ਹਜ਼ਰਤ ਬਾਤ ਮੁਖਤਸਰ ਕਰਾਂ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਦਰ ਸਿਖਾਬਾ ਜਿਹੜਾ ਕਬਰ ਦੇ ਹਾਲਾਤ ਅੰਦਰ ਕਾਮਯਾਬ ਹੋ ਗਿਆ ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਕਲੀਅਰ ਹੋ ਗਿਆ ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਕਾਮਯਾਬ ਹੈ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਫਰਮਾਨ ਅਗਰ ਅੱਲਾ ਅਗਲੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਵੀ ਆਸਾਨ ਕਰ ਦੇਣਗੇ ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਫਸ ਗਿਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇੱਥੇ ਕਾਬੂ ਆ ਗਿਆ ਜਿਹੜੇ ਕਬਰ ਦੇ ਸਵਾਲਾਤ ਦਾ ਸਹੀ ਜਵਾਬ ਨਾ ਦੇ ਪਾਇਆ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਫਰਮਾਨ ਅੱਗੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਬਣ ਜਾਣਗੀਆਂ ਹਜ਼ਰਤ ਮੇਰੇ ਪਿਆਰ ਉਸਮਾਨ ਬਿਨ ਅਫਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਵਰਦਾ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਸਾਥੀਓ ਨਬੀ ਨੇ ਮੈਨੂੰ ਜੰਨਤ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਸੁਣਾਈ ਏ ਨਬੀ ਨੇ ਮੈਨੂੰ ਜੰਨਤੀ ਜ਼ਰੂਰ ਆਖੀ ਹੈ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਕਬਰ ਦੇ ਮੁਤਲਕ ਤੇ ਜ਼ਮਾਨਤ ਨਹੀਂ ਨਾ ਦਿੱਤੀ ਨਬੀ ਇਹ ਤਾਂ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਕਿ ਉਸਮਾਨ ਤੋਂ ਕਬਰ ਦੇ ਫਿਤਨਿਆਂ ਕੋਲ ਬਚ ਜਾਏਗਾ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦਾ ਦੌਰਾ ਦਬਾ ਦਾ ਜੰਨਤੀ ਉਸਮਾਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਵਰਦਾ ਕਿ ਲੋਗੋ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਕਬਰ ਦਾ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਰੋਣਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਬਰ ਅੰਦਰ ਉਸਮਾਨ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੋਏਗਾ ਅਸੀਂ ਕਦੀ ਸੋਤੇ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਜਾਂ ਸੱਜਣਾ ਪਿਆਰੇ ਬੀ ਹੁਰੈਰਾ ਦੀ ਸੀਰਤ ਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਦੇਖੋ ਕਿਸੇ ਆਮ ਸ਼ਖਸੀਅਤ ਦਾ ਨਾਮ ਬੀ ਹੁਰੈਰਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਆਮ ਸਾਧ ਦਾ ਨਾਮ ਬੀ ਹੁਰੈਰਾ ਨਹੀਂ ਹਜ਼ਰਤ ਮੇਰੇ ਮਸ਼ਾਇਖ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਜਾਮੇ ਦੇ ਪਹਿਲੇ ਸ਼ੇਖੁਲ ਹਦੀਸ ਬੀ ਹੁਰੈਰਾ ਆਕਾ ਦੇ ਤਰਬੀਅਤ ਯਾਫਤਾ ਕੌਣੇ ਦੇ ਤਾਜ਼ੇਦਾਰ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਜ਼ਬਾਨ ਤਜਬਾ ਵਿੱਚੋਂ ਦੁਆਵਾਂ ਲੈਣੇ ਵਾਲੇ ਬਲਕਿ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਹਾਂ ਤੋਂ ਬਜਾਣਾ ਹੋਗਾ ਮੇਰੇ ਆਕਾ ਕੋਲ ਜੰਨਤ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਵੀ ਲੈਣੇ ਵਾਲੇ ਬੀ ਹੁਰੈਰਾ ਕੌਣ ਬੀ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਵਰਦਾ ਹਜ਼ਰਤ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅਹਾਦੀਸ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਨੇ ਵਾਲੇ ਅਬੀ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਵਰਦਾ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਉਹਨਾਂ ਦੇ ਜੰਨਤੀ ਹੋਣ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੱਕ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਸੈਯਦਨਾ ਪਿਆਰੇ ਅਬੀ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਵਰਦਾ ਹਜ਼ਰਤ ਇਹਨਾਂ ਦੀ ਸੀਰਤ ਨੂੰ ਪੜ੍ਹੋ ਕਬਰ ਅੰਦਰ ਜਾਣਾ ਮੈਂ ਵੀ ਜਾਣਾ ਤੁਸਾਂ ਨੇ ਵੀ ਜਾਣਾ ਹੈ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸਾਥੀ ਮੇਰਾ ਆਕਾ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਸਹਾਬੀ ਜੰਨਤੀ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਜੰਨਤੀ ਨਵਾਬ ਸੈਯਦਨਾ ਪਿਆਰੇ ਅਬੀ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਵਰਦਾ ਬਿਮਾਰ ਨੇ ਆਪਣੇ ਚਾਰ ਬਾਈ ਤੇ ਲੇਟ ਹੋਏ ਚਾਰ ਬਾਈ ਤੇ ਮਹਿਵੇ ਆਰਾਮ ਨੇ ਹਜ਼ਰਤ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਸਾਥੀ ਬਿਮਾਰ ਪੁਰਸ਼ੀ ਵਾਸਤੇ ਆਏ ਪਿਆਰੇ ਅਬੀ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਵਰਦਾ ਦੀ ਖਰੀਅਤ ਦਰਿਆਫਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਏ ਹਜ਼ਰਤ ਗੱਲ ਦਰਾ ਪਿਆਰ ਨਾਲ ਸੁਣਨਾ ਸੈਯਦਨਾ ਪਿਆਰੇ ਅਬੀ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਵਰਦਾ ਆਪਣੇ
ਹੁਣ ਚਾਰ ਪਾਈ ਤੇ ਲੇਟੇ ਤੇ ਜ਼ਾਰ ਕੇ ਤਾਰ ਰੋਈ ਜਾਂਦੇ ਨੇ ਰੋਈ ਜਾਂਦੇ ਨੇ ਰੋਈ ਜਾਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀ ਹੁਰੈਰਾ ਦੇ ਆਸੋ ਥੰਮਦੇ ਨਹੀਂ ਆਸੋ ਰੁਕਦੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਥੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਵੀ ਹੁਰੈਰਾ ਨਾ ਰੋਇਆ ਕਰੋ ਦੁਨੀਆਂ ਤੇ ਉੱਤੇ ਜਾਣਾ ਹੀ ਜਾਣਾ ਮੌਤ ਨੇ ਤੇ ਆਉਣਾ ਹੀ ਆਉਣਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਇਸ ਰੋਣੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੌਤ ਨੇ ਮੁਆਫ ਨਹੀਂ ਕਰ ਦੇਣਾ ਆਸੋ ਬਹਾਨੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਛੁਟਕਾਰਾ ਨਹੀਂ ਮਿਲ ਜਾਏਗਾ ਆਜ਼ਾਦੀਆਂ ਨਹੀਂ ਮਿਲ ਜਾਣਗੀਆਂ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਤਵੱਜੋ ਤਵੱਜੋ ਸੋਹਣਿਆ ਸੈਯਦਨਾ ਅਬੀ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹੁ ਵਰਦਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਸਾਥੀਓ ਮੈਂ ਮੌਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ ਰੋਂਦਾ ਗੱਲ ਪੱਲੇ ਬੰਨੀ ਮੈਂ ਮੌਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ ਰੋਂਦਾ ਦੁਨੀਆਂ ਛੋੜਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ ਰੋਂਦਾ ਰੋਣਾ ਇਸ ਬਾਤ ਦਾ ਆਉਂਦਾ ਹੈ ਰੋਣਾ ਇਸ ਬਾਤ ਦਾ ਆਉਂਦਾ ਹੈ ਕਿ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਲਾ ਸਫ਼ਰ ਬੜਾ ਲੰਬਾ ਹੈ ਖਰਚਾ ਮੇਰੇ ਕੋਲ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੌਜੂਦ ਹੈ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਲਾ ਸਫ਼ਰ ਬੜਾ ਦੁਸ਼ਵਾਰ ਹੈ ਬੜਾ ਮੁਸ਼ਕਲ ਮਰਹਲ ਹੈ ਬੜੇ ਜਨਾਬ ਸਖ਼ਤ ਤਰੀਨ ਹਾਲਾਤ ਨੇ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਰੋਨਾ ਬੜਾ ਲੰਬਾ ਸਫ਼ਰ ਹੈ ਅਗਰ ਖਰਚਾ ਮੁੱਕ ਗਿਆ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੋਏਗਾ ਉਹ ਸੁਣਿਆ ਤੂੰ ਸੋਚਿਆ ਕਰ ਮੈਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਛੁੱਟੀ ਕਰਨਾ ਮੇਰਾ ਕੀ ਹਾਲ ਹੋਏਗਾ ਮੈਂ ਮਾਲਕੇ ਕਹਿਣਾ ਦੀ ਬਗਾਵਤ ਕਰਨਾ ਨਾ ਫਰਮਾਨੀ ਕਰਨਾ ਮੇਰਾ ਕੀ ਹਾਲ ਹੋਏਗਾ ਕਦੀ ਕੱਲੀਆ ਬਹਿ ਕੇ ਨੌਜਵਾਨਾਂ ਸੋਚਿਆ ਕਰ ਮੇਰੇ ਹੱਥਾਂ ਦਾ ਨਾਜਾਇਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਹੈ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਦੇ ਅਵਾਰਾ ਬੋਲਨੇ ਜ਼ਬਾਨ ਦਾ ਨਾਜਾਇਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਹੈ ਮੇਰੀ ਅੱਖਾਂ ਦਾ ਨਾਜਾਇਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਹੈ ਮੇਰੇ ਕਦਮਾਂ ਦਾ ਨਾਜਾਇਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਹੈ ਮੇਰੇ ਰਾਤਾਂ ਦਾ ਜਾਗਣਾ ਫਜ਼ੂਲ ਹੈ ਮੇਰੇ ਜਨਾਬ ਇਹ ਦੁਨੀਆਂ ਤੇ ਰਹਿ ਕੇ ਆਪਣੀ ਮਨਮਾਨੀ ਕਰਨਾ ਫਜ਼ੂਲ ਹੈ ਮੇਰਾ ਕੀ ਹਾਲ ਹੋਏਗਾ ਕਾਬਤ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਗਰ ਇਹ ਅਹਿਸਾਸ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏ ਕਿ ਮੈਂ ਕਬਰ ਅੰਦਰ ਜਾਣਾ ਹੈ ਮੇਰਾ ਕੀ ਹਾਲ ਹੋਏਗਾ ਮੇਰਾ ਈਮਾਨ ਹੈ ਸਾਡੀ ਸੀਰਤ ਵੀ ਠੀਕ ਹੋ ਜਾਏ ਸਾਡੀ ਸੂਰਤ ਵੀ ਠੀਕ ਹੋ ਜਾਏ ਬਹੁਤ ਬੜੀ ਬਾਤ ਹੈ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਤਿਆਰੀ ਦੀ ਤੌਫੀਕ ਤਾਂ ਫਰਮਾਏ ਕਬਰ ਅੰਦਰ ਜਾਣਾ ਹੈ ਕੋਈ ਮਾਮੂਲੀ ਬਾਤ ਨਹੀਂ ਆਖਰੀ ਇੱਕ ਦੋ ਬਾਤਾਂ ਕਰਕੇ ਬਾਤ ਨੂੰ ਕਲੋਜ਼ ਕਰਾ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂ ਇਮਾਮ ਅਲ ਅੰਬਿਆ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਫਿਰ ਕਹਿ ਦਿਓ ਇਮਾਮ ਅਲ ਅੰਬਿਆ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸਹਾਬੀ ਪਿਆਰੇ ਸਾਦ ਬਿਨ ਮਾਜ਼ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਅਨਹੁ ਅਰਜ਼ਾ ਹਜ਼ਰਤ ਗੱਲ ਜ਼ਰਾ ਧਿਆਨ ਨਾਲ ਸੁਣਨਾ ਗਜ਼ਵਾ ਖੰਦਕ ਦੇ ਅੰਦਰ ਪਿਆਰੇ ਸਾਦ ਬਿਨ ਮਾਜ਼ ਜ਼ਖਮੀ ਹੋ ਗਏ ਚੰਦ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ ਪਿਆਰੇ ਸਾਦ ਬਿਨ ਮਾਜ਼ ਜਾਮੇ ਸ਼ਹਾਦਤ ਨੋਸ਼ ਕਰ ਗਏ ਇਨਾ ਲਿਲਾਹੀ ਵ ਇਨਾ ਇਲੈਹਿ ਰਾਜੀਉਨ ਹਜ਼ਰਤ ਰਾ ਪਿਆਰ ਨਾਲ ਸਮਾਦ ਕਰਨਾ ਕੌਣ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਸਾਦ ਬਿਨ ਮਾਜ਼ ਨੇ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਪਣੇ ਸਾਧ ਨੂੰ ਜੰਨਤੀ ਰੁਮਾਲ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਨਾਲ ਨਵਾਜ਼ਿਆ ਹੈ ਹਜ਼ਰਤ ਕਿਸੇ ਆਮ ਸ਼ਖਸੀਅਤ ਦੀ ਬਾਤ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰਦਾ ਸਹੀ ਹਦੀਸ ਦਾ ਤਜਰਬਾ ਕੌਣ ਹੈ ਦਾ ਤਾਜਦਾਰ ਫਰਮਾਦਨ ਸਿਖਾਵਾ ਮੇਰੇ ਸਾਧ ਦੀ ਵਫਾਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਵੀ ਕੰਬ ਗਿਆ ਹੈ ਜਨਾਬੇ ਸਾਧ ਦੀ ਵਫਾਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਵੀ ਹਰਕਤ ਅੰਦਰ ਆ ਗਿਆ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਵੀ ਕੰਬ ਗਿਆ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਬਾਤ ਮੁਖਤਸਰ ਕਰਾਏ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਪਿਆਰੇ ਸਾਧ ਬਿਨ ਮਾਜ਼ ਦੀ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਅਦਾ ਫਰਮਾਈ ਸਿਹਾਬਾ ਨੇ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਅਦਾ ਫਰਮਾਈ ਇੱਥੇ ਹੀ ਬਸ ਨੇ ਲੋਕ ਸਹੀ ਹਦੀਸ ਤਜਵਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਸਾਧ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ 70,000 ਫਰਿਸ਼ਤਾ ਵੀ ਸ਼ਾਮਿਲ ਹੋਇਆ 70,000 ਫਰਿਸ਼ਤਾ ਆਇਆ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਸਾਧ ਬਿਨ ਮਾਜ਼ ਦੀ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਅਦਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਪਰ ਇਹ ਵੀ ਸਹੀ ਹਦੀਸ ਰਵਾਇਤ ਦੀ ਸਿਹਤ ਦਾ ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਹਾਂ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ 70,000 ਫਰਿਸ਼ਤਾ ਪਹਿਲੇ ਕਦੀ ਨਹੀਂ ਆਇਆ ਇਹ ਫਸਟ ਟਾਈਮ ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ ਜ਼ਮੀਨ ਦੀ ਆਇਆ ਔਰ ਪਿਆਰੇ ਸਾਧ ਦੀ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਅਦਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਇਆ ਉਹਨਾਂ ਦੇ ਜਨਤੀ ਹੋਣ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੱਕ ਹੈ ਬੋਲੋ ਹੁਣ ਅਗਲੀ ਗੱਲ ਤੇ ਆਰ ਨਾ ਸੁਣੋ ਤੇ ਕਿਸ ਨਤੀਜੇ ਤੇ ਪਹੁੰਚੀ ਸ਼ਾਇਦ ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਕਬਰ ਦੀ ਫਿਕਰ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏ ਇਮਾਮ ਅਲ ਅੰਬਿਆ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਅਦਾ ਫਰਮਾਈ ਸਿਹਾਬਾ ਨੇ ਪਿੱਛੇ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਅਦਾ ਕੀਤੀ ਕੌਣ ਦੇ ਤਾਜੇਦਾਰ ਨੇ ਰੋ ਰੋ ਕੇ ਦੁਆਵਾਂ ਕੀਤੀਆਂ ਦਿਲ ਲਗਾ ਕੇ ਗਿੜਗੜਾ ਕੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਦੁਆਵਾਂ ਫਰਮਾਈਆਂ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰ 70,000 ਫਰਿਸ਼ਤਾ ਪਿੱਛੇ ਨਮਾਜ਼ ਜਨਾਜ਼ਾ ਅਦਾ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਨੇ
اپنے گورے گورے ہتھاں نال پیارے ساتھ نو قبر اندر آپ اتاریا ہے. قبر اندر میرے آقا نے اتارے ہیں, اوپر مٹی پا دیتی گئی, قبر تیار کر دیتی گئی. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا قبر تے کھڑے ہوئے, میرے آقا دی اکھاں چ آنسو آ گئے. نبی رو پے, محبوب پیغمبر نے آنسو بہائے, آنسو گرائے نے. صحابہ کہندے نے پیارے آقا کیوں پریشان ہو, کس واسطے روندے ہو؟ میرے آقا نے صلوات و سلام نے اپنے زبان تجبہ تو کلمات ادا کیتے, سبحان اللہ, استغفر اللہ, اللہ اکبر, اللہ اکبر کبیر. اللہ دے پیغمبر علیہ السلام فرماتے ہیں صحابہ تسی جان دے نہیں, قبر نے میرے ساتھ نو دبایا ہے. کچھ سمجھی, قبر نے ساتھ نو دبایا ہے, قبر نے ساتھ نو دبوچے ہے, قبر نے ساتھ نو اپنا آپ دکھایا ہے. میں محمد نے دعا کی تھی, اللہ نے قبر فراغ کر چھڑی ہے. میرے آقا نے فرمایا صحابہ اگر قبر دے دبوچنے اور قبر دے پکڑنے کولوں کوئی بچ سکتا تو میرا ساتھ بچدا, میرا ساتھ بچدا. حضرات میں اس طرح کہتے ہیں, اللہ اکبر کبیرہ, قبر اندر نیک نے بھی جانا ہے, قبر اندر بد نے بھی جانا ہے. اللہ میں نے تو انہوں نیک بنا دے, اللہ متقی پرہیزگار اپنے پسندیدہ بندے بنا دے. الہی راہ دی آخری کڑیاں آخری مراحل دے اندر اللہ تو اسمان نے دنیا تے تشریف لے آیا. الہی میں سب نواستے یہی دعا کر سکنا, اللہ نبی دی زبان دی لاج رکھی, تو محبوب پیغمبر دی حدیث سے تجربہ ہے. اللہ تو مسافر دی دعا رد نہیں کردا, اللہ میں مسافر ہونے دے ناطے ہی دعا کرنا, اپنے واسطے سبنا بھائیاں واسطے میں دعا کرنا. اللہ فتنہ دا دور ہے, آزمائشاں دا دور ہے, اللہ ہر پاسے ایمان دے ڈاکو, دین دے ڈاکو, عزت دے ڈاکو پھر رہے نے. مالک زندگی شان والی دے دے, موت اللہ ایمان والی نصیب کروا دے. اے آمین تے کہہ دو. حضرات نیک آدمی نو قبر دے باندھی ہے, قبر معانقہ کر دیئے, استقبال کر دیئے, مرحبا کہندی ہوئے گی, اہل سہرن کہندی ہوئے گی, اللہ اکبر کبیرہ. لیکن جدہ فاسق بندہ, فاجر بندہ, بد کردار بندہ, مالک کے کائنات باغی بندہ, محبوب پیغمبر دے فرامین بغاوت کرنے والا, جدہ ایسا انسان قبر در جاندہ ہے, قبر ایسا دوان دیئے, ایسا تروڑ دیئے, ایسا مروڑ دیئے, ایسا کٹھے کر دیئے, ایسا پریس کر دیئے. اللہ اکبر کبیرہ. لوگ دائیں سیڑ والی ہیں پسلیاں بائیں سیڑ تے لگ جایا کر دیئے نے, بائیں سیڑ والی ہیں پسلیاں بائیں تیر تے سیڑ تے لگ جایا کر دیئے نے. حضرات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے قبر دی تیاری دا حکم فرمایا, صحابہ قبر دی تیاری کرو. او سینہ تانا کے آکڑ دے نال ٹہلے, سینہ تانا آخری بات نہیں بیٹھو, ساری رات انتظار کروایا جائے. سینہ تانا کے آکڑ دے نال ٹہلے, کیتا دولت دے نش خراب تینو, اے تیری دولت آرام نہ لین دین دی, پلیا قبر دا سب عذاب تینو, مر ربو کا کہنا گے مار برزا, اگو آوانا نی جواب تینو, اوتھے روے گا دیکھ کے عمل نامہ, دینا پوے گا جدو حساب تینو. سن پکے محلت ماڑیاں والے آوے, ایک دن کیرن آن تقدیر تینو, تیرا مال کمایا رہ جانا, جد موت دا وجیا تیر تینو, نہلا کے کفن پر دے دیون, ہتھی ٹورنگے ماں پیو ویر تینو. آج بندگی رب دی پہ ہاں میرا پلے بن, آج بندگی رب دی کار بندے دیتی, زندگی رب قدیر تینو. آخر دعوانا الحمدللہ رب العالمین.